مقدس درود شریف۔ جو شخص اس مقدس درود پاک کو ہمیشہ پڑھتا رہے یا سنتا رہے تو اللہ تبارک و تعالی اس مقدس درود پاک کی برکت سے تمام مشکلوں کو آسان فرما دیتا ہے، تمام روحانی اور جسمانی بیماریوں سے شفائے کاملہ عطا فرماتا ہے۔ یہ درود پاک ہر نیک مقصد میں کامیابی کے لیے بے حد مفید اور اکثیر اعظم ہے۔ اگر کوئی شخص رزق کی تنگی میں مبتلا ہو تو اس کو چاہیے کہ اس مقدس درود پاک کا ورد ہمیشہ کرتا رہے۔ انشاءاللہ عز و جل اللہ تبارک و تعالی اس مقدس درود پاک کی برکت سے تمام مشکلوں اور مصیبتوں سے نجات عطا فرمائے گا اور رزق میں بے حساب اضافہ اور کاروبار میں بھی خوب ترقی عطا فرمائے گا۔ ہم اس درود پاک کو انشاءاللہ عز و جل ایک مرتبہ پڑھیں گے۔ محبت کے ساتھ سماعت فرمائیں اور ویڈیو کو لائک کر دیں۔ جزاک اللہ خیرا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا الہی بحرمت اقوال محمد وافعال محمد واحوال محمد واصحاب محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت بدن محمد وبطن محمد وبرکت محمد وبیت محمد وبراق محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت تولد محمد وتعبد محمد وتہجر محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت ثناء محمد وثواب محمد وثبات محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت جلال محمد وجمال محمد وجل محمد ووجہت محمد وجاد محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت حسن محمد وحسنات محمد وحرمت محمد وحال محمد وحلیت محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت خلقت محمد وخلق محمد وخطبت محمد وخیرات محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت دین محمد ودیانت محمد ودولت محمد ودرجات محمد ودعاء محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت ذات محمد وذکر محمد وذوق محمد صلی اللہ علیہ وسلم۔ یا الہی بحرمت روح محمد ورأس محمد ورزق محمد ورفيق محمد ورضاء محمد صلى الله عليه وسلم.
يا إلهي بحرمة زهد محمد وزهادة محمد وزار محمد وزينة محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة سيادة محمد وسعادة محمد وسنة محمد وسر محمد وسلام محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة شرع محمد وشرف محمد وشوق محمد وشار محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة صدق محمد وصوم محمد وصلاة محمد وصفاء محمد وصبر محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة ضياء محمد وضمير محمد وضحاء محمد وضعف محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة طلعة محمد وطهارة محمد وطهر محمد وطريق محمد وطواف محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة ظاهر محمد وظهر محمد وظل محمد وظهور محمد وظفر محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة عشق محمد وعرفات محمد وعلم محمد وعلو محمد وعلم محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة غربة محمد وغار محمد وغرة محمد وغيرة محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة كل محمد وقدر محمد وقناة محمد وقوة محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة فخر محمد وفقر محمد وفراق محمد وفضل محمد وفضيلة محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة كلام محمد وكشف محمد وكوشش محمد وكتاب محمد وكيلة محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة ليل محمد ولقاء محمد ولياقة محمد ومجاهدات محمد ومشاهدات محمد
وملاحظ محمد ومساحة محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة ناز محمد ونماز محمد ونصير محمد ونقير محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة ورود محمد ووقاء محمد ووجود محمد ووداد محمد صلى الله عليه وسلم. يا إلهي بحرمة همة محمد وهداية محمد وهدية محمد صلى الله عليه وسلم. يا إلهي يا ري محمد ويا كانكي محمد صلى الله عليه وسلم. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وسلم. بعد ما هو المكتوب في لوح والقلم في كل يوم وليلة وساعة والمحية 1,100,000 مرة إلى يوم العلم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون برحمتك يا أرحم